يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون۔ اے منی چکاں، نی بروت و شوہاز بکنیت یوسفا و آئی براتا و ناامید مبیت چہ اللہ ءِ رحمتاں۔ بے شک کہ ناامید نبنت چہ اللہ ءِ رحمتاں بید ءِ ہما کہ کافر انت۔ یوسف علیہ السلام ءَ چہ ہما وابا کہ آئی ءَ یعقوب علیہ السلام ءِ دیما بیان کتگا، یعقوب علیہ السلام دلا سدکا کہ آئی ءِ معنی الما پدر بی، ظاہر بی و زانت کہ آ زندگیں، پمشکا وتی چکانی حکم دات کہ بروت یوسف و آئی ءِ براتا شوہاز بکنے۔ دگہ جاگہے اللہ پاک بیان کنت، ومن یقنط من رحمة ربه الا الضالون۔ کئے انت کہ چہ اللہ ءِ رحمتا ناامید بیت، بید ءِ گمراہاں۔ سورۃ الحجر، آیت 56۔ چہ ادا زانگ بیت کہ مؤمنانی سرا اگاں سکیں حالتے بیئے کہ ظاہرا چہ آئی ءِ درآیگ ءِ راہ مبی، پدا ہوں اے وہدا آ چہ اللہ ءِ رحمتا ناامید مبی، بلکہ آئی ءِ رحمتانی لوٹوک ببی۔